تلعلو خاب زنبرك حدا نجر كوسخ قدم حزون نحنا كميديا تقاليسنا يندينا ناجيتها شو كايدا ناي مجمريا زنبع زغنا كايدا خير كجمر كله جنا بقانو إنا هزوه قالوا سخل الله زودنا بقدر كتودنا أيو تخكل التحساس باي كونن زيلنا تقاليسنا إنا نعنا إيو تماليسهم قلقليهم صاوقنا نيرهم جيتها شو بتقرأي كوينو تقرأي عند مرحب زنورلو سلا تمزابلتي سلا معراب تقرأي سلا خالو أتكوا بتاعتنا ززاربو حجو النهزبي عاوزيو أبلايف ونزكاتاتو لنا زلو بتلفزيون ونزكاتاتو لنا بدنبي كردو إلي زدلي نحنا نمسوا ساكل تا سند تعنتو يزبل كيا سند العلنا ون عاوزي موقتنا هنا خالي يتريفو زياون قريب ولا منيره سولو هنا تاع نفطر كنفطر يسعر لنا فيدرال منغستاي اقام الله زين فيدرال منغستنا ابز غداي زين نرادادا بناتي امنت بتدرد انه ቋንቋ فيدرال منغستي زيغاتاتنا حملسلهم زبل امنت له ناي تفناقلتي ناي تمزابلتي مملاس ማለት ናው ዓዶም ናመረበቶም ሁሉስ ምግባር ማለት ናይ ህዝብታት ናይ ሰባት ናይ ሰብ ድሌት ምምራእ ማለት ናይ አማይ ትሽዓት ድሌት እሶም ጥሜተው ዝውዱ ለኹነታት መሬት ምን ተቆጣጠሩ ብዙሕ ይገልጽ ናብ ዝርዝር ጉዳያትና በዚ መዓልቲ እዚ ዝንገብርና ናብ ዝብል ነገር ንኣትወሉ ምክንያት እዩ ስለዚህ ይድሉን ካብዚ ወፃ ግን ካሊ ቀዳምነት ነው አጀንዳ የለን ዝብል ግን ሙሳድ ጽቦ أزيلو نيرو حزي تسابي تردؤن زبل امنت نيرو نشعو مريت ما نم يم حدرو تبل قال عباي إيا نمنتاينا عبينا زين ريو صويلو مملسو كمتو لكع جنرال نساوني زاروني ربز حلفة كمتو ناي سلمت تزقورنا يوهم آتال أكيب كان بخاريا خمتوسدن كومو أيدق من دحر حزي لي زارب نيرو جيتاتشو تاب تقراي كوين السر حزنورة مقصلتا إيو صريحو إلك حزيز أغمت كايو سلو زلو تخكليو تاب تقراي السر حزنورة مقصلتا إي صريحو موتيو إزيو جن أندرستان زي مقبارنا قدمنا خنرق زي مخالنا ولا زرعنا ون كومزي إيزو خوون زلو لنا خنقر كلنا تساميع ناس أتليست زغونا ميجر سلا زي توصل دي كونن كومو خوينو مو حزغة كنمال سوم دينا نايب حقي كنمالس كلنا خي كومتو نسو زولا زلو مريت مانم يقوطا صرو مانم تقوطا صرو ساقم يبلنان سوئلو ميمولاسو دي خبهال كملس كله كومتو قدم حزون ولا زنبرنا مسمم محدارو مسراويتو دي خملس كوم هنقبر كلنا خاتم عوض الوزنورون حانت غاب زكامو انا تحازوزي بنهد بيتنيوم ማስረጃ ብንሄድ ወልቃይ ጠገዴ ተብሎ እነሱ ምዕራብ ትግራይ ነው የሚሉት እኛ መጀመሪያ እንኳን እዚያ ያለው የተፈናቀለ የሚባል ሰው የኛ ማንነት ማክበር አለበት አማራነታችን አክብሮ የሚመጣ ትግራዋይ ካለ እንቀበለዋለን አብዛ መድረክ ዚያ አይተረኺው ጌታቸው አንተ ወይውን ይልካያ እንተና አሰ يقني اللي جيتاچو ناي منت حتلكم نسخم تخرو زلهم تخكلي بعد زيهم يوم معراب تግራይ ገለ خبلت ناي ميديا انت ኢሊትን ዝገብሩ ዘለው እንበር አነ ሚዲያ ውን ተጠብሉ ይለየ ኢሉን ጌታቸው ይለው ቅድሚ ይዛረቦ ከሎ ቀደም ኢልና ንሕና አንተ ይዘራኻ ቪዲዮ ውን አንቱም ሰብዚ ይቀጥልፈና እዩ እዚ አና ጸጋሚያት خد ዘላ እንዳወልና እንዳሃለና እዚ ሁሉ ተደማሚሩ ሕጂ ክንምለስ ከለና ደገን ውሽጥን ዘሎ ትግራዋይ ተጠርኒፉ مسمم محدارو مسراويتو خملس አለው ተመዛባሊና ይሉ ከዘምት ክኽለለዎ መግመለስ አለው ሓምሻይ ክረም ተብቸ እንዳይ ይخرምን ክብለለው ኢልና ክንብል ከለና ናብ ተግባር ክንቅይሮ ኢና ልካደ ተአመን አመሬት ኮሙዲ ዝንሄ ከመይ ኻትሪኦም ዚኦም አነ ትመጻውን ስለዘ ተሐሳስበኒ ይኹም ዝብለካ ዘሎ ከመይ ሪኢኻዮም ዚ አወ ዶክተር ሃይለ እትዘዛርበና ዘሎ ኮንሱ ኮይ ንሱ ይኮ ዘዛርበና ዘሎ ጌታቸው ናይ ማሕራይ ስነ ልቦና እዩ ዘለዎ እንታይ ክሰርሕ እዩ ንሑመራ ኸይዱ ንብሎ ዘለና እኮ እዚያ እኮ እያ ምዕራብ ትግራይ ናይ ኣምሓራ እዩ ኣብ ትሕቲ ኣምሓራይ ክነብር እየ ዝብል ትግራዋይ እንተሃልዩ ከማንም ትግራዋይ ካብ ትግራይ ተላዒሉ ኣብ ኦሮሞ ከም ዝነብር ኣብ ሶማልያ ከም ዝነብር ኣብ ደቡብ ከም ዝነብር ኣብ ዓፋር ከም ዝነብር موت يخنبر يخيليو ناتنا مجلجل خوينو نحنا زولنا يسومعيو كينا بير يخيليو يمدو زلو exactly إذا أنا حمرة تخيل نجار انتهي لتا نو
حسكم مزلهم مريت انتر أنا هيد تقرأي وكيل كوينو انتر أنا هيد تقرأي يحلق يزبل اتاق شو هذا اللي شوينش حداش بارتنا أي أبي حمد لون تزقور له ناتاون أجند حيجوز غير أي مثلا ناوذي من لاش تقرأي يلن وي محراي كوينو وي سدتنيا خوين يوز نبر كل وقت لوس انتاي كلهم نير تقرأي تزخون نيرو ناي تقرأي أجندات تزنورا نيرو انتاي ولا نيرو زين it is very clear no حسكم ما ذلهم ناي تجارو مريتيو ناي تجارو هفتي أم ناي تجارو جزاهم تنورو ذلهم بناي تجارو تراكترهم تحرسوا ذلهم بسلام سلام دحت لي هونكم حسكم ما ذلهم بتا لقوا يخلوا منيرو زي أجن تقدر لزول سرح خدمنا عفتا سلطان سلدي تقنيو ثاني وعلو ثاني خور زعين قرلا مشت الصخر الله رايح اخي تقول له كله نادو دو سمين سلازي قيتاچو ام حراي كوين ديو ام حراو بعد سلطان كوين ديو معراف تግራይ كوينو تግራዋይ كوين يزل حتو نعي هلم زبله ام حراي كوين يخيدو ناي تግራዋይ قنا يولن ناي تግራዋይነት منነት ناي تግራዋይ خبري قنا نيكن يلكارو نيكنا يولن جيتاچو باي ذا واي منነት يولن انا نميديا يمتن ነው አይምጥን እንደምበር እንስሳኳስ ናይ ባዕለን ዘርኢ ናይ ባዕለን ባህልን ታሪኽን ኣለወን أبي نبرة أنت عينت يبقى خميلين يخدا كم طلع خميلين يكره خلاص بتاز خاله يفتاجن نسيسا أرجس مسارجي أدخل حسما مس حسما أدخل نوري مس نوري يتغير حرماز مس حرماز يتغير لأنه علن أصل الفلون جيتاش كو أصل الفلون صويلو أبغون ما أدنى خدا يتغرر دو طعمو وتزخونو صباح 40 منك خيرو وي ولايتا وي سيداما خوينو ترخو بكا طرح ذا قدسو خود مبلا زاوشكو سويكا مراديا غچو تلو بكا خمسه قلعو غچو محبر غچو زبحانو زي وديغوم زنبره ثم اساي دروم نار حزي محبر غچو محاور عنقلا يا مزبهارو بقى يصوعوا غچو يقولوا هاو حمشتا عصرت لوا في يقول لهم كاو غچو يقولوا بقى غچو محاور غچو يتبهل ስለዚህ እቶም محاور غچو مرأسي تغارسي سنه لبنا እንኳ ይፈልጦም አየሁም ናለ ሞራል ናዮም ሓሩ ካንጽ لدمك زودو أيوه يتفرح نيشة تدملو أم حدار يزول أيهم دلهم دنارة تقاروا من أساسي بهراو خورهم بلونتهم مريتهم حلاقتهم تاريخهم خخورو استل عليكونن ورالهم تسير إيو كاي تفلت يلن أنا إيه مسكر ينقركم الله إيو زولهم نير كاودي نلعلي بسكات أتحساس فا بس كات من النت تقراوي النت ذا يوكل عمرية تقراي زعابي ماي تقراي الستاي حمد تقراي زو قالت اخلي بوليع زعابي تاريخو انتاو تاريخ سلطان نايتقارو سفيح لبوانا تمارا ماراي نهتن نايتقارو لعلنا نايتقارو فتصيمو كنت أتأكل فتأس يولو سب نامرح الناس زبصه بسم تقارو زي درجات زبصه وردتኛ ፍጥረት ከምዚ ዝአምሰለ ሪኤ ፍልጥና ተዋሪዱ ዘዋርደካ ነውረኛ ሕሱር ሰብ ከምዚ ዓይነት ፍጥረት ሪኤ ፍልጥና
مريت معراب نايم حاريو عم حار مسيلهم يوم أوزي خنور زلوا ثم أورو منات الدواء تبدلنا من ورس إدنا تأمينا عارقنا زلوا زلوا قداينا يكونن خلوه خلوا قيتاكيو قداي من حيجو 5 خري كلير زخانن ديفاين زخانه أجندا كم زي نورا قند ما خمرق كم زي صوال أو نعرقه ونعطعم تفايلو زخد كومي خيو نزي أيو بزوها يسوس تعجولا مريت معراب هيوكم يعني عيتفرحوا عيتطراطروا صريح الكوبيه يلو خرجا قلم سلاز خير يوم عاو قدميو تግራይ ዘምሓደር ዝነበረ ዘይመስል ውርደተኛ عاو قدميو ናብዚኣ ተጋሩ ዘወራ ይሉዋን ኢሎም ትትማሊ ማይካድራ ጨፍጨፍዎ ንስኻትኩም ሁም ነው ሓሩ ጨፍጭፍኩም ኢሎም قبل ገይርዎ መጥዩ ጌታቸውስ أكل ناي مخات حيل خوينو أو العلاوة تشافي ناي مريحنة كم زنابرة خوينو ماي كادرات نسخاها عايش فكايوم أم حارو إيلهم موت تجارو موت كلب غيرهم كفؤ تجوارهم نجيتها كوا شكيمهم خلنا عليهم مواردهم exactly بنات كم مريحنة يو تمالي شوفكم أو جنوسايدر خايلهم قالوا يطب جيتها كوا يكرني هذا تجراي كوكل نوعلو خكاله خلي يخلن دائما يحزنك كاسوزي مسكناي مسكني ترفي خم حسما نقل مثل عن ستن زقحفن زوريلو سبز قورو سرح زي سرح بوليتيكينيا زي كوني تاريخا مننتن زي ولو زطاو قلو محاورسب زي ولو فطرتي دورينيا دحر نتجارز وكل بارتي أبوم بريئيل نايكرنا أفريقيا ده نايحشتن بوستر من ملالسي مينستر كوين تواريلو عواردنا كبر تجارخ عواريلو سلز دا يخلك كارلي مسك إزيشي تودي إذن برا إيو يخلك كارلي إزيكو ودي بكا تزحاتك كاي حتس ودي إيو تودي ينيرو هذا تجراي دقاقي مكم درويت بعد خاون كم سقالس كايو خام مجمتا جميركا السنة دي يا موسى عم مكلا السنة دي كو خطة دي ثلاثة دي كو كحيدو وكوي exactly كحيدو بس بفيسبوك ناحو واحد كطاوقه مكيروس ده ردا حلفه موطي شو حبيلوا هذا صور ردا موطي شو حبيلوا اكل يوم تواريدو عم كرش عم يفرم كون كويل وا هذا تايز لي مجمع تحتاج يفطن سنة ديكوا هذا الكلام أي فطن يدرس كاوي فطن نجرا مشو مستقال عتايلو ما يفرم كون كأنيل من كان أو عد مكان من كعد مكان أو زي صبحنا صباحها زي ملكة كان قرط أو لقلق نالك نهب دخا اختبل نناي أورو محيلي سلز حدر كان حلينا سلز شيط كان سلز ورد كان بي انتهى كان يركان أو زعد وعرف الفلتريا لك كليني وعرف الفلتريا نشتي تقبر خاختون يركاي زرا exactly بعلموني لهم يوم انت ياخذ لك على اللي نتحزب الكايا ايفرمكم نديلو ميدياتاتنا ايثيوبيا بعلم فيرما يدليون منتاي فيرما يدليو او نيريو حاسيو ጌታቸው ሽምጥጥ ቢል ዝخ ሓዶንበር او نيرو تسمعمي علز مصيلهم نحنا تسند كنقالع خلنا تا عنتو يزرأخو زرأخوا فيديوون كنرئ خلنا اتاقد في حزبي تردأنا خنبل كلنا ميدياتاتنا ኢትዮጵያ ኮምዚ ብላን ይረን ምናልባሽ ናዓኻውን ነትሕዝቱ ለዝነበርካ ለምንድን ነው ጌታቸው ረዳ በዚህ ልክ ሊክድ የቻለው? አዝናለው ማለት አሳዝኖኛል። እውነት ለመናገር ኬዙም ይገባኝ የኔና አንተ አንድ አይነት ይሆናል አይሆንም በውይይት እናየዋለን። ዚስ ማች ሊሸመጥጥ እንዴት ሄደ ጌታቸው ረዳ የሚለው እኔ ባለኝ መረጃ ዶክመንቱ በፌደራል ገቨርንመንቱ የተዘጋጀ ዶክመንት ነው። ይሄን ዶክመንት እኔም ያለኝ መረጃ እሱ ነው። ይሄን ዶክመንት ያውቀዋል አቶ ጌታቸው ረዳም ያውቀዋል እና አቶ አረጋም ያውቁታል። ይሄ ዶክመንት አብይ ኮሚቴው
እነጌታቸው እናናረጋ በተመስገን ጥሩና ሰብሳቢነት በዛ በአብይ ኮሚቴው ከተስማሙበት ምንም የሚወጣ ነገር የለው ዲቤት የሚያደርግ የሚወጣ ነገር የለው ሙሉ በሙሉ እንትኑን ልናየው እንችላለን ኮንቴንቱ ሙሉ በሙሉ የተቀዳ ነው ኮንትሩ ይሄ አሁን ቅድም ካነበብከው አብይ ኮሚቴ ከሰጠው መግለጫ ላይ የተቀዳ ነው ሶ አይ ቲንክ ይሄንን እንትን ጌታቸው ምንድነው ያለው አላውቀውም ያለው ይሄ ክህደት ነው ውሸት ነው ፍጹም ክህደት ነው ያውቀዋል አልፈረምኩም ያለው ያፈጻጸም ሰነድ ነው ፊርማ ማስጠየቅ ይሄ በውይይት በስብሰባ የሚነጋገሩት ነገር ነው እንደዚህ አርገን እንግባ ነው ተፈራረሙ ፕሪቶሪያ ላይ ስምምነት አድርገዋል አሁን ይሄ የድርድር አይደለም ኢምፕሊሜንቴሽን ያፈጻጸም ሰነድን ፊርማ ያልፈረምንበት የሚል ነገር የተናገረው ዚያ ተባሂላ ኔራ ሕዚ ከምቲ ዝበልካዮ ኣይፈልጦን ኢሉስ ድሕሪኡ ምስ ተፈለጠ ንሕና በሊልና ቃሊሕና ይገርመካ ኣብ ሓደ ብጣዕሚ ናይ ደደቢት ተኸታታላይ ንጌታቸው ጣቢቕካ ሊኢኻ ኣነ ተቐይመካ እየ ኢሉ ዓብይ ሰብኣይ ዓብይ ዝብሎ ሰብ ከምኡ ኢሉ ኣጣቢቕካ ሊኢኻ ኢልስ ሰነደ ርእስ ኣይኣምንን ኢሉ ድሓር ግን ኣይ ምፍላጥ ሲፈልጦ ግን ኣይፈረምኩን እኮ ኢሉ ናይ ኣፈፃፅማ ሰነድ እዩ ፊርማ የድልዮን ባዕሎም እውን እዮም ከምኡ ዝብልዎ ዘለውና ከምዚ ይብሉ ሕዚ እንታይ ክብለካ ደልየ ትዝገለፅካዮ በዚ ሰፖርት ጌርና ሕጂ ግን ዝብል ዘሎ ኣብኡ ኮይዶ ብምዕራብ ትግራይ ከይድ ዝበሎ ሕሞራ ከይድ ዝበሎ ያው ተፈናቀላይ እውን ወድሕሪ ሕዚ እንድሕር ዘይትመልሱና ኮንኩም ብረት ኣልዒልና እውን ክንቃለስ ኢና እስካዕ ዝበልሉ እዩ ነይሩ ከምቲ ተኸታተልካዮ ኣዘዝቲ ሰራዊት ትግራይ እውን ፈፂምና ንሓምሻይ ክረምቲ ተመዛበላይ ወገንና ኣብ ቸንዳ ክኸርም ኣይንገብርን ኣይንፈቅድን ታዝፈርሕዋ ክንገብር ኢና እንዳበሉ እውን ሰሚዕና እዮም ብሰላማዊ መንገዲ ኢና ንኸድ ኣለና ፈሪሑ እንተዘይኮይኑ ክምልሰልና ግዛኣትና ዝሓዘ እንተፈሪሑ ጥራሕ እዩ ዝምልሰልና እንተዘይፈሪሕማ እንተኮይኑ ክምልሰልና ይዕንድረልና ባ ከይዕንድረልና ፈሪሑ ምእንቲ ክምልሰልና ምስ ህዝብና ኮይና ታተፍርሖ ዝበልናያ ሳጣና ኸይርና ክንቅፅል ኢና እዚ ሁሉ ስለ ዝሰምዐ በዓል ጀነራል ህንፃ እውን ከምኡ ጀነራላትና ባይዞይ በዚ ኣጋጣሚ ክብሪ ንዕኦም ንተጋዳላይ ትግራይ ክብል እሞ ጌታቸው ግን ነዚአን ኣጠራቂሙ እንታይ ኢሉ ይመስለካ ኣብዚኣ ተሓሳብ ከተብ ዝደለኳ እንታይ እዩ ዝብል ዘሎ ዝወዲ በቃ ነቲ ንዓና እውን ከይትመፁ እያ መሬትኩም ከይተምልሱ እዩ እቲኦም ከዓ ክመፅኹም የመጀኹም ዝዓይነትኩም ዝበልካዮ ዶ ይመስል ዝብል እያ ተሓቶ ይሓዘለ እሞ እዚኣ ይብል ጌታቸው ካላመንኩ በስተቀር የሆነ መሬት እያማተርኩ የምሰራው ስራ እንዳላችሁት ሌላ የመገዳደል አዙሪት ውስጥ ነው የሚከተል ሰው ብዙ የኔዎቹ ሰዎች ብዙም ደስ ያላቸውም እንደዚህ አይነት ነገር ያው እንደምትከታተሉት ነጋሪት ተሰምቷል ግን ዋናው ነገር የትግራይ ህዝብ አጀንዳ ናይ ጦርነት ነጋሪት ተሰሙ ይሆናል ዋናው ነገር ይሉ ግን ራይኻ አጀንዳ ነው እዚህ ላይ ምን መጠራጠር የለብንም እኔ አሁን በሰራዊት ገባለን የሚባለው ሐሳብ በጣም ማለክፈው በሚስካልኩሌሽንስ የተፈጠሩ በአስር ሺዎች ያጣንበት ጦርነት የሚደገምበት ሁኔታ መኖር የለበት የትግራይ ወጣት በሰላም ሁሉም ነገር አልቆለት ጠበንጃውን መልሶ ወደ ሰላማዊ ኑሮ መመለስ የሚፈልግ መሆኑን አውቃለሁ ተሰማላችሁ እኮ በርከት ያለ በአስር ሺዎች የሚቆጠር ይሄ ነገር ያካሄድ አልጣመንም ብሎ የኤርትራ መንግስት መጫወቻ ለማድረግ የሚደረግ ቅድም ጽምዶ ትለው ነበር የጠየቀው ይቅርታ የለ አብዛኛው በደል የፈጸመ መንግስት ትግራይ ውስጥ አሁን ተመልሶ ከስልጣንና ከስልጣን ጋር ብቻ የተቆራኘ ስለሆነ ኃይል ትንሽ እድሜን ያራዝምልኛል የሚለው እንደገና ሌላ ኤንጌጅመንት ጀምሯል ለትግራይ ህዝብ ይጠቅመው ምንድነው ማንም ሰው ደንታው አይደለም ይሄንን ከማድረግ አንፃር እዚህ ቦታ መተን እንደ እንትንም የሚውለው ስለ ተፈናቃይ አይተው ማያውቁ ተፈናቃይ ማይተው እኮ ያውቁ አይተዋቸው አያውቁ ጠይቀዋቸው አያውቁ ምን ይታከማሉ ምን ይበላሉ ብሎ የሚጨነቅ ሰው የለም ግን የተፈናቃይን አጀንዳ ሌላ ግርግር መፍጠሪያ አድርጎ የመጠቀም አዋዜ ስላለ ይሄንን ማስቀረት መቻል አለበት ተመሳሳይ ነው ፍላጎታችን ተመሳሳይ ነው አስፒሬሽናችን ሶ የመጀመሪያው ግንኙነታችን ይሄንን አይስ መስበር የሚሉት እንትኑን
የመጀመሪያውን ግድግዳ የማፍረስ ስራ ነው አሁን እያደረግን ያለነው። እዚ ብል ኣብቲ ተወረረ መሬትና ኮይኑስ ንሕወሓት ንክወቅዕ ክብል መሬት ትግራይ ህጊሩ ጅግንነት ትግራይ ህጊሩ ናይ መናእሰይ ትግራይ ሕቶ ህጊሩ መንእሰይ ትግራይ ብረት ልዕልካ ንዓ ንትግራይ ክትወግን ዓፋር ክተት እናበለበት ሓራ መሬት ካሊእ እንዳበሉ እንዳሰርሑ ከምዚ ይብል እሞ እዚኣተን ነቲ ክመፅእ ዝኽእል መሬተይ ከምልስ እየ ዝብል ዘሎ ኣብ ዝሓለፈ እውን ዝብልዎ ዝነበሩ ኣከርካሪኡ ተመቶ ተመልሰዋል ምግበይ ዝበሃል ከምዚ መፅኡ ነይሩ ከለ ዝበሃል ከምዚ መፅኡ ነይሩ ዝብልዎ ዝነበሩ ንዑ ድጋፍ ዝህብ ዘሎ ሰብ እዩ ህዝቢ እውን ክፈልጦ ስለ ዝደሊ እየ ኣብዚዩ رديت كان قرني نعان مملاس دي زارو زلو ويس كام تعنتو يزولنايو سرحو ኢትዮጵያ ሚኒስትር እውን ስለ ዝኾነ ንሰንዲ ይሰርሕ ዘሎ ታጽም ደውነ ልዕልዋን ይረው ይቅርታ ዘይበለ ምንም ዘይበለ ይብል መሬትና ወሪሮም ይቅርታ ይወሉና ናይ ኮነስ ሕጅውን የፈናቅሉና አለው ትማሊ ዘቅረብ ኮሪ ካን ተኮን 16 ሰብቀት ኢሎም ትማሊ ሕዝቡን የፈናቅሉሉ ያስሩሉ መሬትና 40 ገለን ፐርሰንት ሒዞም አለው ይቅርታ ደይሎም ና በብመዓልት እንዲም ዝውስኹን ይው በብመዓልት እንዲም መንሰይና ታለሉን ዓፋርዱ ንኻሊዶ ዝብሉ ዘለው ታይዙ ዘሎ ሰብዚዩ همزولكايو نايم زراب مورال ون زي ولو خوينو خون غلي كن سكريديت كان غرن نمنتاي نيني تارجت غير زوقع زل حزي دكتور هاي طبعا هذا خطر عزلا بسرعه رجيتاكيو مريم محاضره خبل انت كل نجر شاو اوقعي مريم زم محاضره بزعوا خاو تفناقله او سقفقفه او زعانو نبرت تفطر زلو ناي بوليتيكا كرايسيس ناي تاريخ ناي بحري ناي منت እዚ ሁሉ ጉዳይ አይኮነን اي ملكتن كويل وين احنا نشكر لنا سبكون لا انا نشكر لنا نمبر اسكو مسكناي بقى حاره ጊዜ تعدقي كبدي ولدنا خاعدغا باي كمدال سلا اخلق صعنوا قال خغوروا قد عم ارغي خاعدغا عدكم حجه ما صادو كم اكو ابريتريا ماي كامر ايديشان دغوي صاركان لو بغير وي وانا مجمرتا زبالاشو صاركان بالحرزي ناي تغار وكلنا يولن غيتاچو اندحرنا يو ناي تغار وكلنا اندحر يولو مريت تግራይ ይምልከቶ محدرا ناي تግራይ ይምልከቶ ስለና ህዝብ ትግራይ ፍትሕን ዲሞክራሲን ይምልከቶ ስለና ህዝብ ትግራይ ናይ ኢንፍራስትራክቸር ሕጥረት ይምልከቶ ስለ ትምህርቲ ስለ ግብርና ስለ ሕርሻ ስለ መዳበርያ ስለ ፍትሒ ይምልከቶ በዛድ في واس بالك طرح ذا ويسكي مشان كذا ذا قرت بهنا ويسكي مشان لسه مقراويه كوزب قرب مسافنتي امراثهم ناتغلوطو تباريا تمغلغليوم ጎይታይ ታይደልዮም ናበለ ዘቅርወሎም ታዝደለይዋ ነገር ከማቅርቡ ላይ እኮ ይድረና ለጌታቸው ስለዚህ ጌታቸው ትማሊ አጀንዳ ናይ ህዝብ ትግራይ አይኖረን ኣብ ግዜው ምሕዳር ኮይኑ ትግራይ ሕዝቡን አጀንዳ ናይ ተጋሩ የውሉን እንካበልና መሬት ዘመሓድረውን ኢሉ ናይ ተጋሩ ልዕላው መሬት ብዘይ ስክፍታ ንጸላዕትና ዝሃበ ሰብ ካውዚ ንጽቦዮ ነገር የለን ካብ ጌታቸው ንጽቦዮ ነገር የለን እቲ ዋና ነገር ግን ክትኮረሉ ዘሎ ጌታቸው ከም ስለዝበለ ናይ ጌታቸው ጉጅለን ሓሻክርን ከም ስለዝበሉ በሓይሊ ዝውረር መሬት ትግራይ ቅንጣት እንኪ መሬት ትግራይ ኣይክቱል انكي يبلكالو بعلو نفتي مخاتوان انكي ازونير كي تعدقن هالو كي تعدقن هالو خوب ازونير بس عدق يو لوميشو دحر انكي مريتي ناي تግራይ تورر يلان كساب زبلنا تورر ነገር يلان كساب زبلنا نحنا انت ايو خون قالسنا تايو خون زلو يتزرا
ናይ ተጋሩ ቃልስስ እንታይ ይኸውን ዘለዎ ሕዚ ኣብ ጎይታቸው እናዘመርና ኣብ ግዛዕ እናዘመርና ክንነብር የብልና ንሕና እንታይ ንግበር መሬትና እንድሕር ዘይምልስዎ ውዕል ፕሪቶርያ እንድሕር ዘይኽበር ህዝቢ ትግራይ እውን ቀስ ብቀስ ይፀንት እዩ ዘሎ ካብቲ መዓልታ እውን በየሰዓቱን ዝትኮስ ነበረ ጠያይት እዩ ንግዝኡ ኣብ ውስን ቦታ ንግዝኡ ደው ኢሉ ዘኒህ እምበር ሞት ያው እዩ ብጥይት ሞትካ ብሕማም ሞትካ ግዛዕ ኮንካ ሞት ሞት እዩ እንዲያውም እዚ ይኸፍእ ስለዚ እንታይ ኢና ክንገብር ኣለና ዝብል መሬት ተጋሩ ክምለስ ከም ዝኾነ ነጊርናዮም ኢና ልዕላዊ መሬት ናይ ትግራይ ፈፂሙ ዓብይ ፀላእቲ ክኸውን ከም ዘይኽእል ደጋጊምና ህዝብና ሰላማዊ ሰልፊ ወፅዩ ነጊርዎም እዩ ንመራሕቱ ነጊርዎም እዩ መራሕቱ እውን እናወፀ እዛ ሰልፊ እዚኣ ናይ መጨረሻ ሸኽም እያ እናበለ የታልሎም ከም ዝነበረ ሽውድ ከም ዝነበረ ንጌታቸው ታደሰ ወረደ እውን ሰነ 30 ክትምለሱኹም ከም ዝበሎም ኩሉ ናይ ምጭብራር ስራሕ ይስራሕ ዘሎ ሕዚ ግን ካብዚ ወፂና ትክክለኛ ስጉምቲ ክንወስድ ኣለና እዩ ሓደ እዚ ህዝቢ እዚ ውዕል ፕሪቶርያ ዝኽበረሉ ተኮይኑ ይከበር ፅቡቅ ሕርያና ሰላም እዩ እዚ ዓንዳራይ በዓል ግዜ መሬት ናይ ትግራይ ቆራሪሴ ተጋሩ ኣዋሪደ ኣባሻቂጠ ከንውረኩም እየ ምዕራብ ትግራይ እውን ድሕሪ ህዚ ኣይትምለስዋን ንዓይ ክሳብ ዘገልገልኩም ህዝቢ ትግራይ ብትንትን ይውፃእ ዋላ ይጥፋእ ዋላ ይብረስ ዋላ ካብ ገፅ መሬት ይጥፋእ ከም ትዝወርጎ ድሕሪ ውዕል ፕሪቶርያ እውን ዝቕይር ሓሳብ የብለን ካብ በለና ፌደራል መንግስቲ ንሕና እንታይ ንግበር እዩ بسلاماو منجدي ما تيماتيو سلام سلن دلي بسلاماو منجدي بسلاماو سلفي دليتنا بهاجران نعلم نجرنا حزبنا دقاقيمو سلاماو سلف وصيو بسلاماو منجدي دقاقيمو نمرحت حاتيتو نمرحت إثيوبيا حاتيتو سمعوا أبكد الحزون سلازي أنا خوينا تيري قفينيلو كوينا سدقف سب كويلن سلا سلام ممهر كوينو كاغويتاچو كمهر او ومبر استقمطه تمهراي تግራዋይ كويلن سلا سلام نهزب تግራይ كتنغرو ايتخيلن سلام سلا ندقف اتا ناي مجمرتا مغارجا خنقدالنا يلو ناي قلي مغارجا امداماتكا مريت كوينكا امداماتكا غزا كوينكا ناندامات كهافت وريركا سلام يزدلي باك امبي سلام تدلي مالت يكون ابي كونكا سلام تدلي اشيت دملو ابناي من غزانا نبرئيو سلام يزدلي خبل دمك زورو ابناي من غزانا نبرئيو سلام يزدلي خبل دايما تراكتور غير نحرسيو سلام يزدلي خبل سلام تدلي تكون كما لغا اوطا عدخا خير غندر كاي نحن غندر يمصانا كان ولا تمريتنا تمتما ونتنا يبونا حصي يوحنس زواغولن زموتلن ليلاو مريتهم ون بغزياونت حسكاي لها دحن حزو غزي لو ناي وعرق ساونو ملسو ولا متما نفتح هذه امحارات باركلن نا اخي زي اجر مريت تقلايا لققلنا نحنا خوينات ون نحنا سلكينا ايو خوينات يدل سلامينا ندل زي بهاجن حريان ناي تغارو ناي حوحات ناي ملا مرحت هايمانوت ناي كل ناي كنا تغراوي ناي تغراويان بهاجن ديليتنيو سلام سلا السلام جيتاكو ممر كوينو خمص مورالم عقمم يو سلاز انا تمالي بزو حيوت سلاز خسرنا بزو حيوت سلاز طفئه تناي تمالي نجر كمل سلاز يقولوا انا ثم انا اسيون سلاز فطم ايهم يتربشوا يعني راتا زرو قومريو تتحسس باغن جيغايو تمالي زقتلنا قتلتنا نفلطينا حدون بواغا للاونتنا اني كرا انشطو مننت يلن تلك ايلكن كن تمالي بينتنا كنا تسوينا بينتنا خمزي تسوانا طلعتنا يفطيم بينمون نعنا خطنتنا خمزي يخلو فيطم على مختيتهم مطيميم السو غيره ما يكالنا سلازي انا نحنا نسلام سلندلي نسلام سلنغزع كنا عقمنا كنا خيلتنا وتهدراو طببنا
تخورمينا نبعلنا تخورمينا حزبنا ون كورمينا يلنا من سلام كبير واقع خفيلنا لنا نخفل لنا ده خبير واقع خفل زل حزبي سلا سلام كتمهرو قلبي سلازي نحنا خنقورو زلنا قلصي ناي مجمرتا بسلاماو منقدي لقيقم كوصو فيدرال منقص اتوعل ختقبر كلا يجي ايقبر زل تخوينو ناي عالم موعات اكلات تفلطو زغورو بو ነገር ታልዮም خغورو ሳልሳይ ግን ብጉልወትና መሬትና خنمልሰይና ትማል እገለ ሞተ ትማል እገለ ቆሰለይ ቆም ዝባል ዘራይል الملكنا سلام رخيبنا ينفلطن يس بناشوان بناي انكورن امرار حسلطان بزقبطلا اوان اب 4 خيلوم لتغارو سلام هيو ما يفطن يس وبي سلام يهو منيلك موقي سلام يهو حيل سلاسه موقي سلام يهو درغ موقي سلام يهو ابي احمد سلام يهو كل غزيه بقنبلاتات ناي اوروبان ناي راشان مس دودونا يوم مسطنتنا يوم مسقطلنا يوم نفلطينا زي من تزي فرحنا انكي مريت نشطا نحرغو ነገር የለ ክሳብ መጨረሻ ክንዋጋ አይነ ትውልድ ዝቃዋወሎት ትዜ ኮይኑ ጌታቸው ኸይዱ አብ ግዛዕ ስለዛዓፈረ او خيدو كاميرا خمسو حادو بحيق لفت سلازله زخو ነገር የለ ሌላው መሬትና خملسيو ስለዚህ ነዚህ እዩ ህዝባውያን ሓድነት ትግራይ ውሳነ ወሲና ወታደራውያን መራሕቲ ውሳነ ወሲኖም ከም ግዜያዊ ምሕዳር ደሞ ግዜያዊ ወኪል ናይ ህዝቢ ትግራይ ተዋሂሉ ዝሕሰብ ግዜያዊ ምሕዳር እውን ኣብዚ ጉዳይ ወሲኑ ክረምቲ ኸኣተወ ይመለሱ وعل بريتاريا يتغبر بقلطف إلى تقع زل زي أختغبر ريا عايز تغبر إتا خعشو 4 خيلة يا زلمة عارفة ورر تحيك تاتي يا زلمة سلام تدلي تخونكم نحنا سلامنا ندلي لو قلنا ملفنا سلام أي تدلي تمالي زورلكم من نبرة حسكم وين أين وطن تقولوا لهم ما نحنا ما كل موتي نعنا عمريتنا كل موجود مخانا عمريتنا خنسواء مخانا نفتحين دي ديمقراطي نفتح عوي حطو تغلا الله خنودق مخانا ما نمسك كفلت الله طلعتنا يخونوا فتوتنا خفلت كله بوعاتنا عالم خفلت كله بسلام يقد سنة يدولوا زوا عرن افريكا بسلام نسرحنا بسلام نلطفنا ذرو ناي معراويان تكالات عاوزي صرحو زخول ነገር እንታልዩ ቅድሚ ህይወት መጥፎ صرحو خلو انت احنا ግን መስዋዕት ፈሪሕና እንሸጦ ህዝብ ይብልና ብሔራዊ ክብሩን መንነቱን ተዋሪዱ ኣብ ትሕቲ ባርነት የእትዮም ትግርኛ ካይትዛረብ ኢሎም ትግርኛ ካይትምሃር ኢሎም ስምካ ቀይር ክሳብ ምባል سمو زغيرو زلو تግራዋይ ትግርኛ ካይዛረብ ዘغيرو ዘለው ኣብ ትሕቲ ባርነት ኣብ 20 ሓልን ክፍለ ዘመን ኣብ ትሕቲ ባርነት እትዮም ዘለው ትግራዋይ ናፃ ክነውጾ ሓራ ክነውጾ ቃልስና ቀጻሊ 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 እንዲ ጻርቃን ጌታቸው ፈራህ መንእሰይ ፈራህ ማሕበረሰብ ሌላውነቱ ዘይሕሉ መንእሰይ مريتون نورتون يحلفوا منسي كفطروا شريحة يوم بسم سلام بسم مخاتن بسم مسوعتي ناي تقارو شريحة يوم اتستبدل ودب كم قبلين قطر استبدل هزبي كم طورنيا كم سلام زي دلي كم صقم فتر حيلي خوسد ጌታቸውን ጻርቃንን አሰፋብርሃ ሓሻኽሮምን መዛሙርቶምን ሰሪሖም ቦዚ ዝድህለል ትግራዋይ ግን የለን ፍጹም አምሓራይ
سلام تدلي تخوينكا غندر كأتو خيمشي غندر كا مريت تقراي كلك الله ايو هو أنا هلا كن كتوسخها تناي هو دلكا هاري هو دلكا سلازي توم جنرالات ناي تقراي ناي جنرالات حطي يكون حطو ناي حزب حطي رايت እዞም ጀነራላት እዚኣቶም ሰራዊት ትግራይ ወዲ ትግራይ እዩ ካብ ኣብራህ ህዝቢ ትግራይ ዝወፀ እዩ ናይ ትግራይ ሕቶ ክምልስ ዝቆመ እዩ ድሌትን ባህግን ናይ ተጋሩ ከፍፅም ዝተፈጠረ ሓይሊ እዩ ህዝብና ዝበልካና ክንሰምዕ ኢና መዋሎም እንዲ ብርጌደር ጀነራል ኣብርሃ ተስፋይ ድንኩል ኣዛዝ ኣርሚ 42 جنرال هنصا ولا جورجس عزاز أرم سسا كانتهم ناي معراب جنبار حويسكا ولا نايدو جنبار ميجر جنرال تمالي مديد زارو زنارة بوي تجراي زواجة بناي تجراي راح زواجة بوليتيكية ولا مرحة حيوانات ولا وتادر ولا داي إدير ناي أنا أرجع الدير زمرح والله لمعات بيجيل ولا جزع ولا تقرأوا يكون كله عبهراو خبر ناي تجارو بزي كون يكون مخنيات كعسل سلازلو أو خسرحنا نسرح زلنا سلازي أنت مريح ناي تقرأي حيزة خواجية عندرية ناي محرايدو ناي تجزعدو جلدو سلام دو جلدو اللي كالي ميزز كم سألكم تزي خوينو فتصيمو سلام فتر يكونن لسلام كعسريحهم يتفوتون سلام دليهم ون يتفوتون عندما لقعهم قبتي ناي وشتهم قبيتكم بحرنا ندماتكم تمنيو عودوا حورات هاجرات ديكلر زخونة هاجر كنام لسانا إلكم تحاسوا تصفح فحاتي حفافنا سلزخونكم نعهم ذا أمركم يلن مريثنا نهوجن يلن نايتم بيه مدرخو زارو وزلو بهاجن دليتن علامة حزب تقرأ يوم زن صورق زلو زوم مريح الناس جيم يخلق عدل صبو أبا أنا هلقا نايجيتاچو حداش سلطانون ناي مراق أفريقيا قدايات مكتتاليا ያው ናይ ትግራይና ኤርትራን ጉዳይ እንተኾነት ዋላ ስፔሲፊክሊ አይ ናይ ኤርትራ ናይ ትግራይን ወረ መምላስ እዮም ዝልዋ እዚኣታ ትክክለኛ ትርጉማ እያ ኣብቱ ወረቀቱ ግን ናይ ኢስት አፍሪካ ኣማኻሪ ኢሎም ኣቐሚጦሞ ኢስት አፍሪካ ሰላም ክኾን እንተኮይኑ ሰላም ዝብል ምስ ኣምሓራ ምስ ካሊእ ሰላም እንድሕር ኢሉ መሬት ካሂብካ ይኮነን ብርግፅ ከም ዝወልካዮ ካብ መሬትና ምስ ወፁ ሰላም ምባል ይከኣል እዩ እሱ ንሕና እውን ደልዩ ኢና ብኤርትራ ወገን ሰላም ክበሃል ከሎ ዓይኑ ደም ዝመልእ ዘሎ ግን ንምንታይ ዝብል ግን እስካዕ ሕዚ ክርዳእና ይከኣለን ታእያ ንበይኑ ዝኾነ ሰኸፈተል ይወድዩ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ሓደ ክኾን ከሎ ጌታቸው ዝስእኖ ነገር ሃልይ ድዩ ሓደ ክኾን ከሎ ናብ ሰላም ክመፅእ ከሎ ንሱ እውን ከም ግሉ ህዝቢ እውን ከም ህዝቢ ተረባሕ አይደ ይኮነን ታእታ ፀገመኡ ዘላ ዝብል ንባዕለይ እውን ግልፂ ክኾነለይ ስለዘይኮነ ኣብዚ እውን ኣልዒልዎ ነይሩ ፅምዶ ይባላል ሓደ ነገር ከይበለ ይቅርታ እውን ከይበለ ይብል ካሊእ እውን ይቅርታ ኢልና ይኮነን እንደውም በብመዓልቱ ነገራት እናወሰኸልና ፀገም እንዳወሰኸልና እዩ ዝኸድ ዘሎ እንታይ እያ ታውኡ ዝኒሃ ንበይኑ ትኹርኩሖ ዘላ ዝብል ግን ሓሳብካ ከተቕምጠላ ስለ ዝደለኹ እዋ ሓቂ ገይታቸው ታሪክ መዓልቲ ዝረኸባ ዘለ ዓሸራተን ፅባሕ ዘይክረኸባ ይኽእል እዩ ፅምዶ እንድሕር ተጠራኺራ ህዝቢ ትግራይ ሌላውነተይ ከውሕስ የሉ እንድሕር ተንቀሳቂሱ ጌታቸው ስራሕ ስለ ዝንሻው ጌታቸው ምናልባት ኣዋሽ ረባ እውን ክወርድ ይኽእል እዩ ይኸውን ሻው ኣዋሽ ረባ ከወርደ ኢሻ ኣጀድ ሕመራ ተተመሊሳ ጉዳይ ኤርትራ ብካሊእ መንገዲ ዕልባት ክረክብ እንድሕር ተንቀሳቂሱ ናይ ጌታቸው ስራሕ ሻው ስለ ዘብቅዕ ጌታቸው ከም ዮሃንስ ቢያለው ከም ክርስቲያን ታደለ በልና ዓትባል ፀርፈን ነበርካ ስኻንኻ ኢሉ ኣዋሽ ርኡ ከወርዶ ይኸውን ሻው ንሱ ንሪእየሉ ርሑቕ ይኸውን እንታይ እያ ተፍርሕ ዘላ እሺ ናይ ግሊ ጥቕሙ እያ ንባዕሉ
نتنا يقول تقوم خقصل تاسلطان سلا زي رخبا سلام انت ترخيو يا ابن افتا عغرغر كنبر سلا زدليو افتا عغرغر كوينو سلطان كركب سلا زدليو يا تا ترغمكا سرنا جيتاچو مدو سرح قحدي حشوت من ملاس كيا خاليكو يولن ابير ترا تاي تغيره طمدو اليوم دلوا طمدو منوالك اليوم دلوا بزعما تا طمدو يو مشات ريبورت نسا اوصحيو نريدوان نسا اوصحيو كو يخينا ويسكم سوركات ايست افريكا قرمنا جيبوت خيتاتوني لاتيا نامني خير ناو سودانو ريخايا سلام تحسمو وي نا ارتراو تفرق لها ندعنا لوات كينيا مبر صوماليا ون تقبلي مثلا هذا عينا ايست افريكا تايكا صرحيو ديسكريبشن جوب زي ولو يولو كو زي سرحت هاي لكو يتهاون سلاز نايكرنا افريكا اما خاري ناي مايات ليو ناي نقد ليو ناي كونفليكت تفاتات حدي دا اي سرح جيتاكوكو قلت زخونه غزعكو يولن سلاز جيتاكو انا تادرا حشوت البوستر من مللاس منستر ناوي احمد ايوه ناوي احمد سلاز دا يخلك كان يسقي ريزل كايا هو يسقي حقي انا بفتحونا دكتور هايلو تاني هيا نجر ميس سوزي هايلا تدير حد حقي نسا غير كاس دوكم ترنا فاويو قلعي خدله ناتلمن وسرح ثانيه اتوني يتنسل وبعرف تفطي بلن سلازي سوزي يسقي ريزل كايا وحق يسقيو قلت وانا نجر زسقوم زل طرح جيتاكيو غير كحك وصلوا توانا سقات منقص يزول 4 كيلو زلو ناي اورمو محيلي اتو غداغود اجنده حيجو بسرح زل حيلي ناتو يوت تسقات جيتاكيو لو هناتو حيلي سلازم مونغو ايرتران مونغو تግራይን سلام تفطيرو ማለት ሶሊዳሪቲ እንድሕር ተፈጢሩ ኣብ መንጎ ትግራይን ኣብ መንጎ ኤርትራን ኣብ መንጎ ክልቲኦም ናይ ፀጥታ ሓይልታት ኣብ ዲፕሎማሲ ኣብ ናይ ኢኮኖሚ ኢንተግሬሽን ኣብ ታሪክ ኣብ ባህሊ እቲ ህዝቢ ሓደ እንድሕር ኮይኑ ናይ ሰሜን ህዝቢ ይቅር ኢትዮጵያ ቀርኒ ኣፍሪካ ብምልኣው ትትበፅእ ክንቕንቕ ዘይኽእል ሓይሊ እዩ ኣብዚ ከባቢ ኩሉ ሻው ድላይና ንገብረሉ ብዲፕሎማሲ ወሎ ናይ ፖለቲካው ባህግታትና ኩሎም ኢኮኖሚያው ወሎም ሌላውነትና ወሎም ባሕርና ወሎም መሬትና ውሕስ ክኾነሉ ዝኽእል ሃዋሁ ስለ ዝፍጠረው እዚ እቲ ጠርቋሽ ወዲ ጠርቋሽ ትሪባል ኣጀንዳ ናይና ኣብይ ኣሕመድ ክወድቕ ስለ ዝኾነ ይወድቀና ኣሎ በዛ ካባ ጌታቸውን ዓጉየ ተኻውንካ ረሲዕ ኸያኮ ዊስክና ብዝሓ በቃ الراسكو اخذت بحلها نعم اذا خويه تاخذ قبل العمل لو معت محمد اخي لو معت ما خمس اكبر هاي تقر عرفت قراي تقولعتهم ناتكا محاول نيرو من تلوم يلو نديم نعم قلم ما دول نعد قرات ما دول يزبال سلازم نسخدول كسافك مع التخاخيل لحد انسان ابريد زين رخيب له حوحاتكم ديالو مع انت تاكد جنرال وتاكيو نيرو الزغرايون كوم ديالو خم ديالو قريحهم كوم ديالو يكاتلكم يولن انا فلط دحنا بودي اكنقوا قال ما ليلو زي اوصحو بقى نفتا تفوت نفتا مهرسي زغوي مالك زي يصح سلازي يسقري ويسقي سلازي نحنا كن جزا عينا نصرح لنا امونغو ارترا مونغو تግራይ ዘሎ ركب ተጠናኺሩ خدلو استراتيجيكال حد حد يتلعلن درات تحتلوا ማለት حد حد تتلعلو دكتور هايل انا قبل يتغورو حد حد غريقا ያው بانا ولا باخا زي شرح نغرات لو نعمت موعى على قالك دعت له لبوليتيكانيات تمرت مهافكات تفكريو بهم يخيدوا زين حسب مقرابكات تفكري جن نحنا كم حدا خلل عالم زي تفدتنا عالم زريو ديكلير زخونه كافيل كاخت فرارم نشتي نايو على صقامات سلازلو بدحريت دققتي صقامات سلازلو نعو بالكاخ صرحت غير نغير جن ما عاد سرحنا ولا نسون دكتور هايلو نتلعلو ميكانيزم نايو على الله كما قالك يسرح سون نايو على الميكانيزم سلازلو نسوتات يسرح سلازلو زي عاني كفنيا يتوقع ريحه يوناي زران بس ريحه يوناي راما ناي حسا
ኣብ ኩሉ ዝኸይድ ዘሎ ንዓቶም ቦምቡይ ሕዚ ከፍርስና እዮም ስልጣንና ከምንጥልና እዮም ታ ንህዝቢ ትግራይ ነሳቀላ ዝነበርና ካርዲ ክሕድጉና እዮም ኣብ ስጋኣት ኢና ክንወድቕ ዝብል ኣብቲ 4 ኪሎ ፈጢርዎ ዘሎ ነውፂ ቀሊል ኣይኮነን ስለዚ ጥምዶ ይብሉ ኣለው ጥምዶ ክትራስልክን እምበር ጥምዶማ ክትቅፅል እያ